امروز در بینای مرکز روابط پایتخت با اشتراک سروزیر جمهوری تاجیکستان قاهی رسولزاده، وکیلان خلق شهر دوشنبه و ناحیه‌های آن، اینچنین نمایندگان دیگر ساختارهای اداری شهر دوشنبه مراسم معرفی هیئت نوی راهبری کننده مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر دوشنبه برگزار گردید. همین طریق در اساس فرمان پرزیدنت جمهوری تاجیکستان مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان محمد سعید عبیداللهیف از وظیفه رئیس شهر دوشنبه آزاد گردیده. همزمان در اساس فرمان پرزیدنت جمهوری تاجیکستان رستم امامعلی چون کادر جوان و لیاقتمند، صاحب تجربه و داننده خوب زبانهای خارجی اجرا کننده وظیفه رئیس شهر دوشنبه تعیین کرده شد. همچنین مطابق ماده 20 قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات محلی حاکمیت دولتی همه معاونین رئیس شهر دوشنبه آزاد کرده شده. با جای آنها کادرهای جوان و کارآزموده زویدزاده محمد سعید محمود، نظیرمدزاده بختیار، معینی موسومه، سعیدزاده قربان و جمعه‌زاده فروخ به این وظیفه‌های پرمسئول در مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر دوشنبه تعیین گردیدند. سعیدزاده تاج‌الدین راهبر دستگاه رئیس شهر دوشنبه و شریفزاده خوشوقت سردار ریاست تندرستی شهر دوشنبه تعیین کرده شدند. با فرمانهای پرزیدنت جمهوری تاجیکستان رئیسان ناحیه‌های اسماعیل سامانی، سینا و شاه منصور پایتخت از وظیفه آزاد گردیده، سلیمزاده نصرت‌الله فیض‌الله اجرا کننده وظیفه رئیس ناحیه سینا، سمی شریف حمید اجرا کننده وظیفه رئیس ناحیه اسماعیل سامانی و حکیمزاده نظام حاجی اجرا کننده وظیفه رئیس ناحیه شاه منصور شهر دوشنبه تعیین کرده شدند. در جمع سروزیر جمهوری تاجیکستان قاهی رسولزاده با سابق رئیس شهر دوشنبه محمد سعید عبیداللهیف برای خدمت‌های ارزشمند در سالهای طولانی راهبری از نام اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان منتداری بیان نموده طبق فرمان پرزیدنت جمهوری تاجیکستان مطابق ماده 69 کنستیتوسیای جمهوری تاجیکستان برای فعالیت باثمر به او اردن زرین تاج درجه یکم تقدیم کرد. سپس اجرا کننده رئیس شهر دوشنبه رستم امامعلی در نزد حاضرین سخنرانی نموده در اساس اعتماد به نیروی سازنده جوانان نقشه‌های مکمل رشد انفراستراکچوری پایتخت را معرفی کرد که با نظرداشت طلبات و استانداردهای معاصر شهرسازی عملی می‌شوند. محترم محمد سعید عبیداللهیف، قاهی رسولزاده، راهبران ساختار و مقامات شهر دوشنبه، وکیلان مجلس‌های شهری و ناحیوی و فعالان گرامی، پیش از همه با پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان برای باوری به کادرهای جوان و سزاوار دانستنشان به چنین مسئولیت بلند اظهار سپاس و منتداری می‌نمایم و با استفاده از فرصت مناسب جناب عالی را باور می‌کنیم که تمام عقل و ذکاوت، امکانیت و تجربه و نیروی خود را برای آبادی و سرسبزی پایتخت وطن عزیزمان شهر دوشنبه سفربر می‌سازند. طوری که جناب عالی همیشه تاکید می‌کنند پایتخت باید تجسمگر سیمای ملت سازنده و بنیادکار، شهرنشین و آزاده و صاحب فرهنگ عالمشمول باشد. زیرا آن مرکز سیاسی و مأموری و علمی و فرهنگی دولت صاحب استقلال است. در برابر این در دوشنبه همچون شهر کلانترین مملکت طبق قانون وظیفه و سمت‌های زیادی وجود دارند که حل و فصل و اجرای آنها از راهبران شهر، وکیلان خلق، شخصان مسئول ساختارهای آن و فعالان کارهای اهلانه و صادقانه را طلب می‌کند. همه ما وظیفه داریم که ضمن اجرای وظیفه‌های خدمتی به پیشرفت سمت‌های زیرین اعتبار اولین درجه دهیم. یکم، تحکیم انتظام دولتی و تطبیق سریوقتی و باصفتی قانون، فرمان و امرهای پرزیدنت کشور، قرارهای حکومت مملکت و استراتژی و برنامه‌های قبول گردیده. دوم، اجرای باصفت بودجه شهر، تأمین شفافیت و استفاده صرفه‌کارانه درآمد خراجات آن. سوم، تعمیر و تجدید راه‌ها با معیارهای بین‌المللی مطابق گردانیدن و در حالت خوب تکنیکی نگاه داشتن آنها. چهارم، با نظام درآوردن خدمترسانی نقلیاتی و تأمین نمودن صفت بلند خدمترسانی مسافرکشانی. پنجم، با طور منظم تأمین نمودن اهالی پایتخت
با оби хушсифати ошомиданӣ, нерӯи барқ, гармӣ ва назорати қатъии фаъолияти шабакаҳои обрасонӣ ва барқу гармӣ. шашум, вусъат додани таҷдиду бунёди корхонаву коргоҳҳои истеҳсоливу хизматрасонӣ, муассисаҳои иҷтимоӣ ва ҳарчи бештар таъсис додани ҷойҳои нави корӣ ва кам кардани сатҳи бекорӣ. ҳафтум, таъмини волояти қонун ва тартиботи ҷамъиятӣ ба хотири ҳифзи амнияти сокинони шаҳр ва мубориза бар зидди ҳама гуна қонуншиканӣ, аз ҷумла пешгирӣ кардани кирдорҳои коррупсионӣ. ҳаштум, бунёди муассисаҳои таҳсилотии томактабиву миёнаи умумӣ, фароҳам овардани шароити беҳтарин барои кӯдакону наврасони пойтахт, баландбардоштани сатҳи сифати таълим дар муассисаҳои таълимӣ, тақвияти интизому одоби ҳамида дар байни кӯдакону наврасон ва ҳамчун насли соҳибмаърифат ба камол расонидани онҳо. нуҳум, эътибори ҷиддӣ додан ба масъалаи ободии боғу хиёбонҳо, фароҳам овардани шароити мусоид барои истироҳату фароғати сокинону меҳмонони пойтахт, риояи ҳатмии меъёрҳои экологӣ, тозагиву зебоӣ ва баландбардоштани сатҳу сифати хизматрасонӣ, аз ҷумла беҳдошти вазъи хизматрасонии коммуналӣ. илова ба самтҳои зикршуда, даҳҳо масъалаи дигар вуҷуд доранд, ки ҳалли онҳо фаъолияти аҳлонаву софдилона ва ғамхоранаи ҳар як роҳбар ва шахси масъули сохторҳои шаҳрдориро тақозо менамояд. барои расидан ба ҳадафҳои зикршуда ва иҷрои саривақтиву босифатӣ дастуру супоришҳои роҳбари давлат, ҳар як шахси масъул сарфи назар аз мақому мартаба вазифадор аст, ки фаъолияти худро на барои додани ҳисобот ва иҷрои расмиёти ҳуҷҷатгузорӣ, балки сидқан ва барои ҳалли мушкилоти мардум, таъмини шароити арзандаи зиндагӣ, баррасии саривақтӣ арзу шикояти корафтодагон ба роҳ монад. масъулияти ҳар як роҳбар аз иҷрои талаботи рӯзоафзуни мардум дар самти таъминоти беҳтару хубтари амният ва тартиботи ҷамъиятӣ, маводу маҳсулоти мавриди ниёзи аввал, хизматрасониҳои коммуналӣ, аз ҷумла таъмини аҳолӣ бо оби тозаи ошомиданӣ, фаъолияти бонизоми нақлиётии шаҳрӣ, дар фасли зимистон додани гармӣ, нерӯи барқи доимӣ ва пайваста, дар ҳолати хуби санитарӣ нигоҳ доштани тамоми гулгашту хиёбонҳои пойтахт иборат мебошад. зеро душанбе калонтарин шаҳри мамлакат ба ҳисоб рафта, инфрасохтори он мутобиқ ба меъёрҳои 40-50 соли пеш, яъне асри гузашта сохта шудааст. дар баробари ин аҳолии он солтасол зиёд гардида, имрӯз беш аз 1 миллион нафарро ташкил медиҳад.